میر عمر میر، کتاب منی اروا گیابانی۔ میراث منی میراث زمینہ کب تگیں ہر ساں، نہ چنکاں باں نہ چماں باں، سبق کنت واہگے گنجیں وفاہانی گلیں درسن، بلے بیا چیزوں کے مڈی زہیرانی، وطیمن عمر جوہا ببا داتگ، مروچی بس منا تہنا نصیب درد ہمرائند، سباہانی منی کوشند تہاریں نوبت ماہند، منی میراث پا عہدے نزوریں کو پگاں گرانم، بگند باریں چپے ما زندگاں من روچ گوازینہ